السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہرواناں، مرچی ما گپ جنیں استاد سلیم بلوچ ءِ نوکیں البم ءِ گاناہانی سرا۔ شرمندیں چاروکاں، سلیم بلوچ ءِ شش گانا اپلوڈ بوتگ اور باقی گانا تنیگتا اپلوڈ نہ بوتگاں۔ آ چے وجوہات ءَ اپلوڈ نہ بوتگاں، آہاں سلیم بلوچ ءِ جند گوشتگاں۔ بلے اے ششیں گانانی توکا ما ٹاپ سئے گانا کشتگ کہ آ بیسٹ گانایاں، باز وشاں، باز وشیں طریقہ ءَ کمپوز کنگ بوتگاں اور باز زبردست اور گوشدارگ ءِ قابل آں اور یقیناً گوشدارگ ءَ ہم مزہ دیاں۔ مہروان چاروکاں، ما شمارا اے سئیں گانانی باروا سرپدی دیں۔ او ششیں گانا سلیم بلوچ ءِ جند ءِ یوٹیوب چینل سرا ایراں، شما الم بریں شاں گوش بداریں۔ مہروان چاروکاں، وتی ویڈیو ہم دیما ببراں۔ مدامی وڑا شمارا ہمے یکے ریکویسٹا کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں۔ اگہ ویڈیو شمارا دوست بو گڑا چینل ءَ سبسکرائب بکنیں اور ویڈیو ءَ شیئر کنگا ہم بے حال مبیں۔ مہروان چاروکاں، بیا رویں وتی اے سئیں گانانی سرا کہ آ بیسٹ گانا آں۔ شرمندیں چاروکاں، یک گانا ءِ واجہ مبارک قاضی ئیگیں، سلیم بلوچ ءَ اے گانا باز وشیں اندازی ءَ گوشتگ اور اے گانا ءِ طرز ہم سلیم بلوچ ءِ جندا داتگ۔ مہروان چاروکاں، ایشی طرز ہم سلیم بلوچ ءَ داتگ اور میوزک ایشی ءِ میوزک ڈائریکٹر، میوزک سرا کار کتگ زیڈ اے شانی ءَ۔ مہروان چاروکاں، اے گانا چو اے وڑا ایں کہ دنیا دنیا دار نہ بیت۔ مہروان چاروکاں، نوں بیاریں دومی سوت سرا کہ آ کجام شاعر ئیگیں اور آئی طرز کیا داتگ، شمارا ما گوشنگوں۔ مہروان چاروکاں، اے گانا عبداللہ عابد ءِ گانا ایں و اے گانا سلیم بلوچ ءَ باز وشیں اندازی ءَ گوشتگ۔ مہروان چاروکاں، ایشی طرز ہم سلیم بلوچ ءِ جندا داتگ اور اے گانا ءِ بند چو اے وڑا ایں کہ ما موالی، ما قلندر، ما شپانی چپ و راست۔ ما موالی، ما قلندر، ما شپانی چپ و راست، تو کجا پہمت کنے مئے، ما کجا پہمت کنیں تئی دیدگانی بولیاں۔ ما موالی، ما قلندر، ما شپانی چپ و راست، ما کجا پہمت کنیں تئی دیدگانی بولیاں۔ مہروان چاروکاں، اے گانا ءَ الم گوش بداریں، سلیم بلوچ ءِ جند ءِ چینل سرا ایریں، شما بریں سلیم بلوچ چینل وزٹ ءَ بکنیں اور اے گانا ءَ الم گوش بداریں۔ اے گانا سلیم بلوچ ءَ باز وشیں اندازی ءَ گوشتگ، شما گوش بداریں، اگہ شمارا دوست نہ بو گڑا بیائیں کمنٹ بکنیں۔ مہروان چاروکاں، نوں بیارویں سیمی گانا ءِ سرا۔ مہروان چاروکاں، اے گانا ءِ بول چو اے وڑا ایں کہ وائے وطن، ایشی شاعریں شوکت شکست و عارف احمد۔ مہروان چاروکاں، ایشی طرز داتگ استاد روستم ءَ اور میوزک عرش حسنی ءَ۔ مہروان چاروکاں، اے ہم باز زیبائیں و زیبداریں سوتے، ایشی ءَ بلوچستان ءِ ہرچ ہلک و دمگانی نام مانیں اور سلیم بلوچ ءَ اے سوت ءَ را باز وشیں اندازی ءَ ہم گوشتگ۔ مہروان چاروکاں، سلیم بلوچ ءِ نوکیں البم ءِ نوبت ءِ نشانی استیں، شش گانا اپلوڈ بوتگ، سئے گانا ءِ باروا ما شمارا ہمشی سرپدی دا اور ششیں گانا اگہ شما گوش دارگ لوٹیں گڑا سلیم بلوچ ءِ جند ءِ چینل سرا بریں شاں گوش بداریں۔ اور ما امید کنیں سلیم بلوچ ءِ اے کیسٹ ءِ گیشیں گانا ہم ہمے زوتا شنگ باں۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی ویڈیو۔ اگہ شما سلیم بلوچ ءِ چاہنے والے ہیں گڑا ویڈیو لائک بکنیں، مئے چینل ءَ سبسکرائب الم بکنیں۔ اگہ ویڈیو شمارا دوست بوتا گڑا چینل ءَ سبسکرائب بکنیں، ویڈیو دوست نہ بوتا مسئلہ نہیں۔ ہمیش ات مرچی ویڈیو، امید کناں شمارا دوست بو، اگہ دوست بو لائک، شیئر، سبسکرائب کنگا بے حال مبیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساحل و ساچان باتاں، اللہ ءِ میاریں۔